سمجھ نہیں آݨی آن کے نے، چھوہر نہ آیا سی ٹائم نہ ݙیکھوں۔ یار، ٹائم نہ اے ٻہوں ٻہوں تھی ڳئے۔ ہیں، پتہ نہیں کیا ڳالھ ہے۔ میں آہنا، اوں نہ کراں فون۔ تے کوئی روٹی نہیں پکی، کیا ڳالھ ہے؟ او، کتھاں ہیویں؟ اللہ دا بندہ چھیتی آویں، میݙے مہمان ایویں آون، نہ میں کلہا ہوواں۔ روٹی چا نے آون، چھیتی کر، تے اے کتنی ٹائم تھی ڳئے۔ اچھا، آنے پئے نا، من توں ایہو سوچ، میں آ ہݨے ہݨے آن کے کریں، مہربانی کر رکو کریں، میݙا دوست ہݨے کریں نا، آوݨ آنے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہݨے آ جائے۔ بس میں آکھیا نہ ہم، چھوہر چیچے ہݨے ہݨے آوے۔ پٹویسی ہݨے آسی، اڄݨ نہ آیا ہے۔ فون توں فون رکھ بند ہے۔ کھولڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ او دیر ہو ڳئی ہے، کیا ڳالھ ہے؟ روٹی تھوڑی لیٹ پکی ہے تاں نوکراݨیاں دیر کر ݙتی ہے، ول روٹی اوݙے رکھ ݙتی ہم۔ اچھا۔ ہاں، ٻال نہ کیتی کرو، فون توں فون رکھ باندے وے تساں پچھوں۔ او یار، مہمان آوݨ آلے نا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ول ہݨ روٹی آئی پئی ہے تاں۔ اچھا۔ ہاں، میں سم گھناں۔ ہاں، سمو، سمو، چلو۔ بابا۔ ملک ہی بس میکوں روز اکھوائی کھڑے، روز آہدے میݙے دیرے تے آیا کر، میکوں خود کوں سمجھ نہیں آندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، خوش، طبیعت شبیعت ٹھیک ہے؟ ٹھیک۔ کیا ڳالھ ہے یار، اڄ the time نال آیا ہمیں نہ ہو ڳئے۔ اڄ ݙو ݙیہاڑے تھی ڳئے، کوئی زہر کون آوے؟ او ملک صاحب، ڳالھ ہے، اتھے وی میکوں کم کار ہوندن پئے۔ جیویں ہݨ ویلا تھیاں تہاݙے کولوں آ ڳیاں۔ اچھا۔ جی ہاں۔ اے منشی، اے منشی، میں ایکوں بہانے یار، سہول سکھ یار۔ جی، جی۔ اوئے ایکوں بہانے مہمان آیا میݙے۔ میں جھڳڑا کائے نہیں، میں ہݨ پاݨی تے ونڄݨے۔ ٻاہر نہ ٻلھا۔ تھکائی رکھدے ہر ویلے۔ اے کینجھے منشی رکھے ہوئے نے، انہیں کوں تمیز ہی کائے نہیں۔ او غریب بندہ کوئی نہیں۔ بس او ایہو ٻاہو۔ اچھا ملک صاحب، حقہ پی گھنو۔ او پی لو۔ ہاں، خیر ہو ڳئی۔ اے پراݨا اساں تائیں۔ واہ۔ اے تاں تیݙا پہلے پراݨے والا کم جیڑھے تے اڄاں ودے تھیا۔ کم اے نہیں، نہیں۔ ٹیلی فون؟ اے او ہے اڄ والا۔ اے مہمان آندن، فون کرواوݨا، حقہ پیوݨا، اتھاں چاہ پاݨی۔ اچھا۔ ہاں، سارے کم تھیندے پئن۔ ٻیا سݨاؤ، کھیتی باڑی دا سݨاؤ، ایندے واڑیں شاڑیں دا کیویں حال ہے؟ یار، اوویں نہ ٹھیک ہے۔ جی ہاں۔ پاݨی کائنی۔ اچھا۔ پاݨی تاں پہلے ہی کوڑے ہن، تیکوں پتہ نہر ساتھ ݙیندی نہیں۔ ایہا نہ ڳالھ۔ تے ول رقبہ کیا تھیندا ہوسی؟ او سونا میں منویندا پیاں۔ اچھا۔ تے او نوکر تاں آہدا میں بھڄ ڳئن، ول کوئی ہن کہ ڳلا ݙیوں؟ او یار، ہن۔ ہن تاں صحیح۔ چنڳے ہوون۔ چنڳے ڳلا ݙیساں۔ اچھا، ول ہک تیکوں میں شعر و شاعری سݨواواں، چھوہر ہک میݙے کولوں نکڑا جیہاں ہے۔ اچھا۔ تیݙا ہاں ٹھر ویسی۔ صحیح۔ ہاں، اللہ دا بندہ۔ او یار، میں نہ ایہو نہیں ڳالھ، میں ڳلے نہ کیوں، میݙے جیڑھے نہیں ٹھاک بار ونڄے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں؟ ٹھیک ہے۔ میں ہݨ کوں گھن آسے۔ سݙا ݙینے آکھو تاں کوئی ڳالھ ہے۔ او یار، کمال، اے سݙوا، میݙے مہمان ہی ہݨے آوݨ آلے۔ اچھا، چوکھے مہمان آسن۔ میں اے سارا ݙینہہ اے آندن پئے۔ اچھا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، میں ول سݙوینا۔ ہے چھوٹا جیہا ٻچہ، لیکن ہاں تیݙا ٹھر ویسی۔ او واہ، واہ، ہاں۔ ٹھیک ہے۔ چلو میں سݙویندا پیاں ول۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ اوئے ہاں چھوٹے، کتھاں ہیں؟ اوئے اللہ دا بندہ جلدی آ، ملک دے ڈیرے تے آ جلدی۔ ہاں، ٹھیک ہے، جلدی آ، جلدی آ۔ او سئیں ول آندا پئے۔ اچھا۔ ایویں ہک منٹ اچ آ ویندا ہے۔ ہے سئیں۔ جی۔ اے تیری مہربانی ہے، کیوں اڳے او وقت ہاوی میݙے کول بندے تے ایویں سمجھ چنڳی عمر آلے چھوکرے آندے ہن۔ ہݨ پتہ نہیں کیا تھی ڳئے۔ او اڳے جیڑھا ݙاݙا بزرگ ہوندا، او کتھاں ہے؟ بھئی او نہ ٹر ڳیا، بھئی اوں نے پچھوں ہݨ کہیں بندے وی نہیں آندے پئے۔ یار، میکوں ݙسیا نہیں وی، میں تاں ول پہنچیا ہی کائنی، میکوں ݙسیندا ہا۔ میں اتھاں کلہا ہونا، میکوں سمجھ نہیں آندی۔ چلو ہݨ میں تیکوں ہک ٻچہ سݙا تے جیڑھا ݙیندا پیاں نا، تیݙا ہاں ٹھر ویسی، شعر و شاعری آکھدے ہی میں۔ میں آہنا میݙے کول مہمان ہی آون جاون۔ چلو، ٹھیک ہے۔ ہاں۔ ہاݨے نہ آیا۔ او آندا پئے، میں سݙیا تاں ہم، آ ویندے۔ اچھا۔ ارے، میں آہنا جیڑھا اوہے اوہے چلے، کیونکہ پراݨا اے، پہلے چلدا ہا۔ انشاءاللہ توں گھبرا نہ، پریشان نہ تھی۔ اوویں چلسی جیویں پہلے ہا۔ اچھا۔ ہاں۔ پر اے ہے، کہیں ویلے میں آکھاں، چھوہر ہݨ آونے، کیوں میݙے کول مہمان ہر ٹائم آندن۔ او توں پریشان نہیں تھی، جیڑھے ویلے آکھسیں او ہوں ویلے آ ویسی۔ اچھا۔ ہاں۔ توں آپ ہی آیا کر۔ میکوں تاں جیڑھے ٹائم ملدے ݙٹھے، ہݨ ٹائم ملے آ ڳیا میں۔ ہاں، کیوں نہیں، اتھاں میں کلہا ہونا۔ جی ہاں۔ ہاں، اے آوݨ نال ہک فائدہ ہے۔ جی ہاں۔ حکم سی، اے اپݨا حکم ہے۔ بس ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، میں چھوہر کوں ݙیکھ گھناں۔ اچھا۔ تے میں سݙویندا پیاں ول اونکوں، سݨو ول ہک دفعہ ول تہاݙا ہاں ٹھرسی۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ مہربانی ہے۔ ٹھیک ہے۔ ملک صاحب تیکوں سݙویندا پئے۔ جی ہاں۔ دل خوش کر ݙیویں۔ ٹینشن ہی نہ گھن۔ ہاں، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، اے آ ڳئن۔ اے ٻال ہن؟ جی ہاں۔ پر اے تاں چھوٹے جیہا ٻال ہے۔ کمال کرے نہیں ملک صاحب، توں سݨ تاں سہی۔ اچھا۔ ہاں۔ یار نہیں کو۔ جی ہاں۔ اے میرا ڈیرہ ہے، میرے اے عام نہیں۔ جی ہاں۔ اتھاں کراہیں ہر ٹائم بندے آندے ہن۔ جی۔ ہݨ کراہیں توں ڳئی آ۔ ایندی مہربانی ہے، میکوں ہی آکھے، توں اتھاں آیا کر، میں اتھاں شعر شعر توں کراہیں سݨوایا کر۔ توں بے فکر ہی نہ تھی، میں روزانہ آساں۔ آیا؟ جی ہاں۔ او خیر، چلو، توں کہیں، اے حکم پھیلاؤ نہیں۔ کوئی نہ۔ اچھا، چلو ٹھیک ہے۔ او سئیں ملک صاحب، ٹھیک۔ ڳالھ سݨو، چھوٹا جیہا ٻچہ، اینکوں کیڑھے حقے چ لیندے پئے، نشے چ لیندے؟ نہ، نہ، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بن ہے، ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ اینکوں ہݨ شعر و شاعری سݨا ݙے۔ تیکوں شوق جو ہے توں پورا کر۔ تیکوں شوق جو ہے توں پورا کر، ساݙا تھیندے جو نقصان تھیوے۔ تیݙیاں ڳالھیں سݨ کے بے دردا، اڄ واقعی دل حیران تھیندے۔ تیں سوچے نکھڑیا مر ویسی، تیکوں شاید غلط گمان تھیندے۔ سچ اپݨے ݙکھ ݙیندن، بندہ مردا نی ارمان تھیندے۔ او خیر، خیر۔ ملک صاحب، ہاں، واہ، کردا پیا ہووے، واہ۔ او یار، ایہو جیہاں توں، او کیڑھی ڳالھ توں رہ ڳئی؟ یعنی توں آیا کر۔ اچھا، یا، دل اونویں دھک دھک لئی رہندے، دل اونویں دھک دھک لئی رہندے، بھاویں جتنا یار بھلائے تیکوں۔ ہاویں بے قدرا نی وی قدر کیتی، توں کون کائنات ہلائے تیکوں۔ ہاوی دل کالا، تیں دود کیتے ہن، بھاویں تن دا ماس کھوائے تیکوں۔ اے تیں ننگا دیہاڑ نہیں چھوڑی، توں نے جگر دا خون پیوائے تیکوں۔ ہائے مشکی وختی پر نہیں تھئی، اوئے ہر موڑ تے یار ݙنگیندا ڳئیں، نوی ترس کیتا کجھ عمر تے، ہر موڑ تے اچھل پھکیندا ڳئیں۔ او خیر، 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 خیر۔ ملک صاحب، ہݨ ہاں ٹھردا پئے۔ میں آہنا اے اتھائیں اوویں کرے نا، میݙے کول رہ ونڄے۔ میں اے آہنا۔ اے تیݙے کول رہسی، لیکن ڳالھ اے ہے، ایندی حفاظت کون کریسی؟ یار خان جانی بندے آئے، نہ میں اینکوں کپڑے، جتی، سکول دا خرچہ، ہیں، پیسے، کمال ہے یار۔ ٹھیک ہے ملک صاحب، ٹھیک ہے۔ ٻیا شعر سݨا ݙے ہݨ اینکوں۔ ہاں کہ نہ ہامی نشئی نہ نشہ کیتا ہے، توں تاں نکھڑیں نشہ میں ولا کیتا ہے۔ میں چرس بھر کے میں سگریٹ کوں پیتی ریہاں، میݙے دردیں دا نشے دوا کیتا ہے۔ او بے وفا یارا رستہ جدا کیتی ڳئیں، بعد تیݙے تاں نشے وفا کیتا ہے۔ او میں تاں نشے دی لعنت کوں ݙردا ہمی، او میں تاں نشے دی لعنت کوں ݙردا ہمی، کل تاں مٹکا چا میݙا صفا کیتا ہے۔ او بھنگ پاؤڈر تے شیشہ وی پیتے ودا، ہے بھنگ پاؤڈر تے شیشہ وی پیتے ودا، او اس میکوں تاں سروں تباہ کیتا ہے۔ او میں سارے فاقے جڳ دے نشے کر ݙٹھے ہن، ہݨ نشئی میں نشہ کیتا ہے، توں تاں نکھڑیں نشہ میں ولا کیتا ہے۔ خیر، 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 خیر۔ ہاں، ٹھردا پئے۔ یار، اے ہو ہے، او کیڑھی جاہ رہ ڳئے؟ کمال کرے نہیں۔ او اتھائیں میݙے کولوں رہ ڳئے، میݙا اپݨا پتر ہے۔ او یار، توں کہہ، کہیں ویلے گھن نہیں آیا، میݙا اتھاں کوئی چاہ، روٹی، مہمان آندے ہن۔ امن سی، امن سی۔ منشی مویا پئے، کیا رولا اینکوں؟ او یار، ڳالھ تاں سݨ یار، کیا ہے بھائی؟ ݙسو، ݙسو۔ کمال ہے یار، اتھے کرے، میݙے ڈیرے نوں اتھے کرے۔ سائیں شعر پچھی ہے۔ میں تیکوں پہلے آکھے ایں منشی دی چھٹی کرا۔ اے لعنتی منشی جھلی کھڑے۔ ݙسو سہی ملک سئیں، ݙسو۔ میں اللہ دا بندہ۔ او تلے ݙیکھ، تلے ݙیکھ، عینک تیݙی اوئیں ہے کنا؟ سرے لڳدے۔ ارے، ایسا باہے، ایسا باہے، سݨ۔ کینکوں؟ اے ٻال ہے، ٻال، فل ٻال ہے۔ اے اوئے، میں آہنا میرا دل وانگوں ہے نہ بیٹھے۔ ایہو ٻال۔ میں آہدے شعر و شاعری سݨ، ٻال کوں میں منگائی ٻیٹھاں، ایندی شعر و شاعری سݨ۔ ہاں، ایہو باہے۔ اے جیݙا قد تھی ڳئی لعنتی، عقل ذری کائنی۔ او تاں آوݨی کائنی۔ میں نہ آہنا کہ ٻیا بجے نہ۔ اے ڳالھ نہیں سݨدا۔ میں ہی آہداں یار، بےعزتی کرویسی اے۔ چلو۔ اے تیݙا کتنا ناں اچا ہے، اے ڳالھ نہیں سݨدا۔ میں اللہ مارے سمجھاں۔ اچھا، کہیں ہمت ہے، ہیں؟ اے او سݨا جیویں بندہ ایویں کوہی دا پئے ونڄے۔ بے قدرے چنڳے لوکیں دا اساں کافی عزتاں کر ڳئے ہیں، کم زر زمین دے مالک ہن۔ اساں اپݨی سوچ تے مر ڳئے ہیں، کہیں گھیریں ذاتی ذاتیں چا۔ اوئے ہتھ پیر مریندیں تر ڳئے ہیں، تیرے شہر اچ قاصد دے وسدن توں شہر کنوں منہ کر ڳئے ہیں۔ جیویں میکوں بھلا چھوڑیے میں تیکوں اونویں بھلا ݙیساں۔ جیویں میکوں بھلا چھوڑیے میں تیکوں اونویں بھلا ݙیساں۔ میں تیݙی خاطر میں پاڳل نئیں جو خود کوں خود سزا ݙیساں۔ میں کیا کیا میں کر رکھداں، میں ہک ݙینہہ تیکوں ݙکھا ݙیساں۔ میں خود غرضی دا منکر ہاں، تیݙے نقشے مٹا ݙیساں۔ میں عمر ہاں وفادار ہاں، وفا بدلے وفا ݙینداں۔ میں عمر ہاں وفادار ہاں، وفا بدلے وفا ݙینداں۔ تیں جیں کوں تاں ہنجوں رت دیاں روا ݙینداں۔ کوئی اینجھی نگری ݙس میکوں جتھاں یار منافق نہ ہوون۔ خیر، خیر۔ کوئی اینجھی نگری ݙس میکوں جتھاں یار منافق نہ ہوون۔ جیڑھے بݨ کے یار نہ کھوٹ کرن، من ٹھار منافق نہ ہوون۔ تہاݙے ݙوݙی عمر پیار کرن، سردار منافق نہ ہوون۔ او خیر، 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 کیا ہے؟ ملک صاحب، ہاں ٹھردا پئے۔ میں نا، میں بڑا خوش تھیا میں ہاں، ہے نا؟ تے چھوہر دی کس طرح عزت تھیسی، ضمیر شاہ ہے، میں ہی نہیں نہ کرے ہاں، میرا حکم۔ او توں آہدا پیا ویں، میں تاں کلہا پریشان تھینا۔ او کہا نہیں میں۔ ہݨ تیݙی پریشانی ختم تھی ویسی، تیکوں ہک ایہو ٻال وی تیکوں کافی ہے اتھاں۔ میں نہ اومی، اتھاں چاہ، روٹی، میرے دوست، میرے مہمان آنے جانے۔ من میں اٹھسن کیا نہ من۔ میری تھاں کھو گئی۔ صحیح۔ ہاں۔ تے منشی دی چھٹی کرا ݙے، میں تے منشی اے لعنتی بلا ہے، اینکوں کوئی تمیز ٻولݨ دی کائنی، کوئی مہمان آئے ٻیٹھے، نہیں آئے ٻیٹھے۔ چلو۔ اوندا حق بݨدا کوئی سلام دعا کرے، بندہ آندے، کوئی ایہو کریندے، کوئی چاہ۔ او آ ڳئے، آ ڳئے، جمیل۔ کیا حال ہے؟ او لعنتیا، سلام دعا کے نہیں ویندا پئیں، پہلے تاں جیویں آندے ہاسے والے سلام دعا کریندے، ہݨ تے میں تھکیا وداں، رات پاݨی لائے نا، اڳلے پیری پاݨی لائے۔ سئیں معذرت چاہنے، میں تھکا وداں۔ اچھا، اچھا۔ تیرے درد ہے ٹکیرے کو۔ یا چھوہرے، کیا حال ہے نکا؟ ٹھیک ہے۔ چھوہر ٹھیک ہے؟ جی ہاں سئیں، بالکل۔ ہاں، اے ایݙو والا، ایݙو، ایݙو اتھوں آ۔ ایݙو ٻہے توں ایکوں سݨ، توں اینے، توں ہی نہیں، ہے نا، آنے میں سکول پڑھا ہویا، میں ای آ، کسے دے سئیں۔ ایݙو ظاہر سی، اچھا، ہے نا، ہاں۔ میں ای، تیری میں پڑھائی میں ختم تھی ڳئی ہے۔ جی ہاں۔ توں ایکوں سݨ۔ سݨا، سݨا، او کوئی چنڳا چنڳا سݨا۔ تیرے ہتھ نوں جݙاں دا ہتھ لایا ہے، تونے پیار دی چس آ ڳئی ہے۔ واہ۔ تیرے ہتھ نوں جݙاں دا ہتھ لایا ہے، تونے پیار دی چس آ ڳئی ہے۔ گھڑی ودھ ڳئے سونے دے پتل وانگوں، تیرے نال جو مس ہو ڳئی ہے۔ اساں حسن شناس ہاسے، جند بے وس ہو ڳئی ہے۔ ٻہوں ٻہوں دنیا کے ویکھیں، تیرے آن کے بس ہو ڳئی ہے۔ او خیر، خیر۔ خیر ہووی۔ ٻیلی سوہݨے ملک تے سائے ہوسن۔ خیر ہووی۔ خیر۔ ٻیلی سوہݨے ملک تے سائے ہوسن، تیرے جھیاں مول تے نہیں نا۔ پیسے نہ سٹ۔ او خیر۔ لب لال یاقوت تے دند موتی، کسے ہول تے ڈھول تے نہیں نا۔ خیر۔ اڳے ملک دیوانے چہرے دا۔ زلفاں کھول تے نہیں نا، میرے چاند وانگوں دل وسدے ویکھی تیرے کول تے نہیں نا۔ واہ، واہ، واہ۔ کمال۔ خیر ہووی، خیر ہووی۔ کتھاں ملک کھڑا وے ایکوں؟ اے ملک ہن، ایندے کول ہانی۔ ایندی ہمت ہے، میں نہ اینا۔ ہاں، تیرے، اے سارے پیسے تیرے ہن۔ جی ہاں۔ اگر میں پیسے کوں ہتھ کائے نہ آیا۔ جی ہاں۔ ہاں، کیونکہ پیسے سائے، جی ہاں۔ تو کھڑا ہے، آیا کر کوئی اتھاں ہی رہے۔ جی ہاں۔ میرے کول، میرے مہمان آسن۔ ٹھیک ہے۔ او منشی۔ گھر ہی نہ بن۔ پیسے اٹھا تے ݙے اونکوں یار۔ ہاں۔ اور پیسے چا تے ݙے۔ منشی کوں تمیز سکھائی کر توں۔ او یار، غریب ہے، میں کہنا چاہتا۔ اے میرے سر نوں اکو اکو مار کے، ہے نا؟ چپ کر، میں کہ ٻیاں ٻیاں رکھے نا۔ میں ہی میں آدھا چینج کر یار، چھوہر صحیح کائے نہیں۔ اچھا، ہݨ مہمان تے جیڑھا آدھا میں آندا پئے۔ مہمان میݙا آندا پئے، نہیں، نہیں، میں اتھوں۔ ٹھیک ہے۔ ہاں، او ہݨے آوݨ والا ہے۔ چلو سݙاؤ تساں، اساکوں اجازت ݙیو۔ نہیں، نہیں۔ اسے مہمان تہاݙے کوں ملے ونڄوں۔ ہاں، ہاں، ہاں۔ ٹائم ٹیبل۔ نہ، نہ، او میں، ہاں، تساں فون کرو تے سݙو اونکوں۔ کرو، سی پی او تے فون کرو۔ توں نہ ہتھ نہ لا۔ مرݨ پئے ونڄے۔ ہیلو، کتھاں ہیوے سئیں؟ میݙے ڈیرے نوں تے پہنچا، تے میݙے دوست مہمان ٻئے وی کہیں اتھاں پہنچن، تے ہیں ٹائم ہک ایویں چھوٹا جیہا عمر دا ٻچہ ہے، او صحیح ڳالھ ہے، بڑا ہاں ٹھاری ٻیٹھے، سیری سیر، بڑا میݙا روح خوش ہے، توں بس کہیں ہݨ ہݨے توں آ ونڄ۔ اچھا، آنا پئے، چلو ہݨے آ۔ او سئیں آنا پئے سئیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ کتے چڑھدا پیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ خوش ہو؟ او اندھی، او یہ کیا ہے ساݙی؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، طبیعت یا ٹھیک ہے، خیریت ہے؟ یار اس طرح ٹائم نہ میں، او۔ اے، او نہیں مانا۔ اے مہمان ہے، او نہیں مانا۔ نہیں، نہیں۔ او ہے۔ ٻیا ہاں، ٹھیک ہے، خوش ہے۔ چیز ہے، یار اس طرح ٹائم کیوں نہیں میں؟ بس موٹر سائیکل ہے، ماشاءاللہ نویں موٹر سائیکل چھکی ودا ہامی۔ او تھی ڳیا خراب۔ تیکوں سدھی ݙساں، میݙا ایکسیڈنٹ تھی پئے، شیشے میشے سارے ترٹ ڳئے۔ ول میں بݨوایا مکوں، ول تہاݙی کال آ ڳئی، ول ایویں پیا آیا۔ ٻیا تساں سݨاؤ، خیریت ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ میں ٹھیک ہے، تے اے میݙا مہمان ہے، گوتی ہے، تے انہاں کولوں ہے ایویں چھوٹا جیہا ٻال۔ اچھا، ایں آکھے، ایویں او کلھا۔ میں کہیا، ہاں یار، اچھا۔ او دوست یار آنے ہن، ہݨ گھر کائنی آنے۔ ایں آکھے، تیکوں میں چھوہر سݙوا ݙیواں۔ کم نہ ہوسی، ساری سیر آکھسی۔ اچھا۔ میں آکھیا، نہیں، میں کہ، پر گھن نہ ہے، او ہے۔ کمال کر ݙتی، کتھاں؟ ایہا تاں نہیں۔ اور دیکھیا، اے سامݨے۔ اٹھو کر، اٹھو کر۔ اے، اٹھو۔ سامݨے، او، اٹھو سی جان۔ اے، اٹھو سی جان۔ توں کہے نا، آ جی میݙے کول، میݙے ڈیرے نوں کہیں۔ زین کوں کہے، اے نہ سی، میں اتھاں آیا، چا پتا، میکوں اے بکھ، میں نہیں کو۔ کوئی نہ۔ میݙا اے دوست ہے، ٻہوں سفر کرنے آئے۔ اینکوں ایسا سݨوا، اے من یاد کرے۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ٻہہ، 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 ٻہہ۔ میں ݙسیندا تاں ہاں توں منیسیں جو نہ۔ واہ، واہ۔ میں ݙسیندا تاں ہاں توں منیسیں جو نہ۔ ہک زمانے دے وچ پیار میݙا وی ہا۔ ہائے۔ غیر جیویں تیݙا دل دھڑکدا ٻیٹھے، ایویں دل ناسی تئیں تار میݙا وی ہا۔ جینکوں توں پھلیں دا ہار سمجھی ودیں، تیݙے جیہاں ہار میݙا وی ہا۔ ݙیکھ عرفان میں کلھے دا کلھا ٻیٹھاں، یار تیݙا وی ہے، یار میݙا وی ہا۔ اوہ، واہ، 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 واہ۔ ملک صاحب، ہاں، ٹھردا پئے نا۔ میں آہدا کیا کمال ہے۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ واہ۔ ہݨ کمال، کمال کر ݙکھائی ہے۔ کہاݨی علاقے کیڑھا ہوسی؟ ساݙے علاقہ میں لئیے تو اچھا، میݙا ہاں ٹھر ڳئے۔ ہاں، ٹھیک ہے۔ بھائی صاحب، ڳالھ ہے، اے پہلے تاں اکھیں تہاݙیاں صحیح ہن، ہݨ بݨوائن وے؟ اے بس نہ پچھدا صحیح ہے۔ ٹائر ہے سر ماں ݙتے۔ چلو، سݨو۔ چلو، ٻئی شعر و شاعری سݨو تساں۔ سانوں اتوں توں سڄݨ بݨائی رکھیے۔ ہائے ہائے۔ سانوں اتوں توں سڄݨ بݨائی رکھیے، تیرا دل وچ بے ایمان ہا۔ تیرے کافی شیشے دل وانگوں کوئی وسدا اور انسان ہا۔ مینوں تاں آہدا ویں درد وفا ہوندا ہے، تیرا منیا ہک ہک فرمان ہا۔ اساں نوکر بݨے تہاݙے نسلاں دے، سانوں آہدا ہر انسان ہا۔ واہ، واہ۔ ملک صاحب، ہاں ٹھردا پئے۔ میں نہیں چاچا مان ہے، صحیح ڳالھ۔ ہاں، نہیں، بس ہمت ہے۔ بھائی صاحب، ٻچہ ٹھیک ہے؟ ماں دا او کدی رپورٹ ہے؟ اے بندہ ملک صاحب میکوں سݙا ہے، اوں آکھے میں اتھاں پریشان تھیا رہنا۔ او ہک اڳے پہلے دورے ݙاݙا رہندا، او آکھے فوت تھی ڳئے۔ انا للہ۔ تے بزرگ ہا۔ تے ہݨ اے ݙیکھو، اے اللہ نے بنا، اے حقے، پوچھو۔ نہ، اے کم کیتے ڳئے۔ اے پہلے ݙاݙے دے دور دا ہے۔ ملک صاحب تاں ولا جیڑھے تاں ایویں آندے ہن تے ویندے ہن تے او ݙاݙے دے دور دا حقہ، اے پہلے والے ٹیلی فون۔ سمجھ نہیں آندی پئی میکوں یار۔ یار، کمال ہے یار۔ او تاں چلے ڳئے، میں اے نہیں سوچم، کمال ہے یار۔ اے اصل تماکو ہے، اصل۔ اچھا، ٻیا سݨا ݙے، خوش کر ݙے ملک کوں۔ الا نہ پرے تئیں الا نکلیا وے شاہ۔ الا نہ پرے تئیں الا نکلیا وے شاہ۔ ہتھی ہویا ہاتھی ولا نکلیا وے شاہ۔ تیݙے تاں دلبر جانی روز دے روسیمن، قسمے میݙا کہیں ویلے ساہ نکلیا وے شاہ۔ واہ، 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 واہ۔ ملک صاحب۔ خیر، خیر۔ ہاں، ٹھردا پئے کیا نا؟ نہیں، بڑی ہمت ہے، بڑی ہمت ہے یار، بڑی کمال ہے۔ ہیں؟ اچھا ملک صاحب، ہݨ ساکوں اجازت ہے؟ وے نہیں۔ او یار، اللہ دے بندہ، پچھوں کم کار والے بندے ہیں۔ اے تاں میں آکھیا چلو ونڄاں پیا اوندے دیرے تے، ذری چلو رونق لئی آواں، ٹریا پھریا آواں۔ تے کلھا اداس ٻیٹھا ہوسی، میں ہیں ڳالھوں ٻچے کوں نال آندے، میں کہ اونکوں خوش کیتی آواں۔ اچھا ایہو، او کیڑھا تیں آکھے؟ جی ہاں۔ او بندے نے منشی ہن، او ون۔ اچھا، او منشی دی جیڑھی تیکوں میں ڳالھ کیتی ہے نا، منشی اینکوں چینج کر، اے منشی صحیح کائے نہیں۔ اے تاں چلو اساں وسیب دے آ ڳئے ہیں، کوئی جیڑھا ٻاہر دا کوئی تہاݙے کنوں آویسی، کوئی مہمان شمان، تاں کیا آکھسی؟ اینکوں تمیز کائے نہیں، تساں 10 دفعہ سݙ مریندے، ہک دفعہ او لفار مریندے ٻیٹھا۔ کوئی تمیز والا منشی کھڑو جیڑھا جی جی کرے۔ چلو، ایہو بات یعنی کون نے؟ تہاݙا کتنا علاقے دے وچ ناں ہے؟ پر ایہا ڳالھ ہے۔ کوئی کون نے؟ جی ہاں۔ چنڳا ہووے۔ چلو ٹھیک ہے، اساں ول ڄلدے ہیں۔ اچھا۔ ہاں۔ اے روٹی چاہے اوہو منشی، تیرا منشی دا کوئی آکھے ہی نہ، اے کائے نہیں۔ جی ہاں۔ روٹی چاہے اندر ٻیٹھا کن روٹی پئی ہے، روٹی کھاݨے من۔ ٻیٹھک اچ رکھی اس؟ ہاں۔ میکوں تاں لعنتی منشی لڳدے، ہݨ ہیندے ہتھ دی کھاوݨی ہے۔ ہݨ میں تہاݙا آکھیا من تے چلو ہک ادھ لقمہ چکھی وینا۔ ہاں، ہاں، میں، نہ، نہ، آکھیا من نا، باقی میݙا روح کائے نہیں روٹی کھاوݨ تے۔ میں نے گیرے نوں خالی کوئی کائے نہیں کیا، تو کھانے نال۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چاچا سئیں۔ او چوکھا لا۔ چاچا سئیں، مہربانی کروائی ونڄو، میکوں ہٹین ݙے اتھوں، میں ہݨ آئندہ ایں کانا کریساں۔ او تیکوں تاں تمیز کائے نہیں۔ ہݨ میں اتھاں آیا ٻیٹھا، میکوں کتنا ٹائم تھی ڳئے تے تیکوں سݙ سݙ تے تھک ڳئے، توں لفار مریندا رہیے۔ کم از کم تیݙا حق بݨدے، توں آکھ، ملک صاحب آیا، حکم کرو۔ نوکر تاں اگر ایں کریندے ہوندے تے توں کیا پتہ نہیں ستا پیا رہنی وے ملکیں دی طرح۔ معذرت چاہنا، ملک کوں آکھ ونڄو، میں منشی صحیح ہاں، زبردست ہاں۔ میں ہݨ جی کریساں، جی دے علاوہ ہݨ الیساں ہی کانا، ملک دا لتاں گھٹیساں، مونڈھے گھٹیساں۔ چلو، میں اوکوں آہداں، ٻہہ ول۔ چلو، میں ول ہکے ویلے ول وینا۔ ٻہہ۔ ملک صاحب، ڳالھ ہے، او جیڑھا تہاݙا منشی ہے نا، تیری میکوں دی منت کرݨ پئے ڳئے، غریب ہے، چلو چھوڑ پرے۔ تساں مہربانی کرو، ہی منشی کوں رکھو، ہݨ وعدہ میݙے نال کیتس جو جیڑھا حکم آکھسی، اوہو حکم منیساں۔ چلو کوئی نہیں، ہے نا؟ چلو ایہو کر، من ہی ڳالھ تے رہ ونڄے۔ او رہ ویسی، میں اونکوں آکھے۔ چلو ٹھیک ہے۔ جی ہاں۔ چلو روٹی کھانے ون۔ روٹی کھانے ہیں۔ ہاں۔ او تہاݙی خاطر تساں آکھے تے کھانے ہیں۔ ہاں۔ منشی گھر میں روٹی کھوا۔ میں سئیں روٹی چاتی، میں ہݨ سئیں روٹی کھائے۔ آؤ سئیں۔ ٹھیک ہے، ول اینکوں میں گھدی وینا، ول جیلے فون کریسو میں ٻچے کوں گھن تے آوے۔ او کوئی نہیں، کوئی نہیں، خیر ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے ملک صاحب، ماشاءاللہ۔ چلو، روٹی کھانے ونڄو۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ روٹی کھانی۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے ہاں یار، ٹھیک ہے۔ اے اس the time نہیں، اڳے the time نال آنا ہمیں۔ کیا ڳالھ ہے؟ میں تیکوں ݙسیا تاں ہے، میݙا موٹر سائیکل خراب تھی ڳیا۔ اچھا۔ شیشہ بھڄا، شیشہ سارا کجھ ختم تھیا ڳیا۔ اچھا۔